ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى بۈگۈنكى كۈنىگە، ئامېرىكىدا بەلكىم تاڭ ئاتمىدى، ئامېرىكىدا يەنە قاراڭغۇ. ياۋروپا، باشقا يەردىكى قېرىنداشلار، ئەتراپىمىزدىكى قېرىنداشلار، ياپونىيەدىكى، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى بۇ كۈنىگە ئاللاھتىن بەرىكەت تىلەيمەن. شۇ بۇرۇن بەش كۈن يانقىسى داۋاملاشتۇرۇپ كېلىۋاتقاندەك، شۇ قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابنى، بۇ تەتۈر چىقىپ قالىدىكەن مەيگە. قۇرئان سۈرىلىرىنىڭ كىملىكى دېگەن كىتابنى بىرگە ئۆگىنىۋاتقان، بۇ ئەسلى تۈركچە كىتاب. ئۇنى باتۇر قاراخانلى، فېيسبۇكتا ئەندەر قاراخانلى دېگەن قېرىندىشىمىز، شۇ قېرىندىشىمىز تەرجىمە قىلغان. مەن ئەمدى بۇنى شۇ ئۇيغۇرچە سىلەر بىلەن بىرگە ئۆگىنىپ ماڭماقچى. ئەسلى بۇ كىتاب قۇرئان ھالقىسى قىلىپ ئۆگىنىدىغان كىتاب بۇچۇ. قۇرئان ھالقىسى دېگەن مۇنداق ھالقا بولاپ چۆرۈلۈپ ئولتۇرۇپ، ئوتتۇرىغا قۇرئان كەرىمنى قويۇپ قويۇپ، قۇرئانغا دائىر ماتېرىياللارنى شۇ يەردە ئوقۇپ، ئۆزئاراچۇ ئانالىز قىلىپ، شۇنى سىڭدۈرۈپ، ھاياتىمىزغا قانداق تەتبىقلايمىز دېگەن مەزمۇندا ئېلىپ بارىدىغان، ۋاقتى 1 سائەتتىن 2 سائەتكىچە بولغان بىر خىل ئۆگىنىش ئۇسۇلى. بۇ ئۇسۇل قۇرئان ھالقىلىرى دەپ مەخسۇس ھازىر تۈركىيەدە 7-8 يىل داۋاملىشىپ، كىم بەك كۆپىيىپ بۇ ئىش. ھازىر ئەمدى شۇ دەرنەك بولاپ قۇرۇلمىسا بولمايدىغان ھالەتكە كېلىپ، ئۆتكەن يىللىرى دەرنەك بولاپ قۇرۇلدى. نەبەۋى قۇرئان ھالقىلىرى دەرنىكى دەپ. بىز لېكىن ئۇيغۇر قېرىنداشلىرىمىز تېخى بۇنداق بىر پائالىيەتنى قۇرئاننى ئوتتۇرىمىزغا قويۇپ، قۇرئاندىن سۆزلەيدىغان، قۇرئاننى تەپسىرىنى بىر قاتار ئۆتكۈزىدىغان مۇنداق بىر ئۇ شەكىلگە ئوخشايدىغان پائالىيەتنى مەن ھازىرغىچە كۆرمىدىم. ئۆزىمىزمۇ شۇ خىل پائالىيەتنى ھەقىقىي بىزمۇ ئۇيغۇرلاردىنمۇ بىر قۇرئان ھالقىسى بولسۇن دېگەن نىيەتتە بىر يەرگە كېلىپ قېلىشنى قىلىۋاتىمىز. لېكىن مەن شۇنداق ھېسابلايمەن، رامىزاندا، رامىزاندىن بۇرۇن بىز قۇرئان كەرىمنىڭكى تەرجىمىسىنى بىر قاتار كۆرۈپ چىققان بىر ھەيئەت بىلەنچۇ. ئۇنى بىر قۇرئان ھالقىسى دەپ ھېسابلايمەن، ئۆمرۈمدىكى تۇنجى. ئۇنىڭدىن كېيىنكى ئەنەس ھاجىمنىڭكى قۇرئان مىئالىنى شۇ 10 نەچچە يىل ۋاقىت سەرپ قىلىپ، 2003 باشلاپتىكەن، 2013 پۈتۈپتىكەن، ئۇنى ياڭزا كۆرۈۋېتىپتىكەن. ھازىر ئەمدى نەشر قىلىشنىڭ ئالدىدا بىر كۆرۈپ چىقىلى دەپ، بىر ھەيئەت، گۇرۇپپا تەشكىللىنىپ، ئۇنىمۇ كۆرۈپ چىقتۇق. مەن ئۇنىمۇ قۇرئان ھالقىسى دەپ ھېسابلايمەن. ئۇ تەرجىمىمۇ بەك پەچەت چىرايلىق چىققان بىر تەرجىمە ئىكەن. ئىنشائاللا پات يېقىندا ئۇنىڭمۇ نەشرى سىلەر بىلەن يۈز كۆرۈشۈش ئېھتىمالى چوڭ. بىز ئەمدى شۇ ئۆزىمىزنىڭ يولىنى داۋاملاشتۇرىلى. بولسا سىلەرمۇ مۇشۇنداق بىر ئىشنى قىلساڭلار ياخشى بولاتتى. لېكىن مەن ئەمدى توردىكى، ئىنتېرنېتتىكى قۇرئان ھالقىسىنى سىلەر بىلەن بىرگە قىلغىنىمدىن تولىمۇ خۇشالمەن. مەسىلەن، ھازىر ئۆزبېكىستاندىن ئابىدە ئابدۇرەشىت دەيدىغان بىر ئانىمىز ئىنتېرنېتتا بىز بىلەن بىرگە بۇنى كۆرۈۋېتىپتۇ. مەن بەك بۇنىڭغا خۇشال. يەنە بىرسى، مەسىلەن، باشاق شەھىرىدىن ئانام ئۇ يەردىن، نەدە بولسا شۇ يەردە ئىنتېرنېت بار يەردە دەرسكە قاتنىشىۋاتىدۇ. باشقا قېرىنداشلىرىمىزمۇ قاتنىشىۋاتىدۇ. شۇڭا ئەمدى ھاياتىمىز ئەمدى 24 سائەت بىر كۈنلۈك. بۇنى بىز 48 سائەت قىلالمايمىز. لېكىن ئۇنى شۇ مەنىلىك ئۆتكۈزۈش ئۈچۈن، ئىنشائاللا، قولىمىزدىن كېلىشىچە تىرىشمىساق بولمايدۇ. باشقىلار ئۇخلاۋاتقان ۋاقىتتا بىز شۇ ئۇخلىغان ۋاقتىنى چىقىرىپ، ئۇنى ئۆز ۋاقتىدا شۇ ئابدۇۋەلى قارى ھاجى ئاكامنىڭ تەبلىغلىرىنىمۇ ئاڭلىغان بىز ئۆزبەكچە. ئاشۇ تەبلىغلاردىمۇ ئاشۇنداق دېيىلەتتى. ئەمدى ئىككىسىنىڭ پەرقى نېمە دېسە، بىرسى كېچىلىكى ئۇخلايدۇ، يەنە بىرسى ئۇخلىمايدۇ. ئۇخلىمىغان ۋاقتىدا نېمە ئىش قىلىدۇ دېسە، مىللەت ئۈچۈن، خەلق ئۈچۈن، ئاللاھنىڭكى رىزالىقىنى كۆزلەپ، سالىھ بىر ئەمەل قىلىش ئۈچۈن تەر تۆكىدۇ دەپتۇ. يەنى بىزمۇ شۇنداق قىلىشقا تىرىشساق، ھاياتىمىز، ئەتراپىمىز، مۇھىتىمىز تېخىمۇ گۈزەللىشىدۇ. بۇ دۇنيا بىزگە زىمىستان ئەمەس، بىر باھاردەك، رەسمىي بىر جەننەتتەك تۇيۇلىدۇ ئەمدى. تۈنۈگۈنمۇ بالىلىرىمنى ئېلىپ، مۇشۇ يەردە ھەر يىلىسى ئۆتكۈزۈلىدىغان ئىستانبۇل كىتاب فۇئارى بار. تۇياپتا، بەيلىكدۈزۈنىڭ مېتروبۇسنىڭ ئەڭ ئاخىرى بېكىتىدە چۈشۈپ، ئوڭ تەرەپكە قارىساڭلار، يوغان بىر تۇياپ دەپ بىر يەر بار. خەلقئارالىق كۆرگەزمە مەركىزى بۇراسى. ئۇ يەر. يەرگە باردىم. بالىلىرىمغا مەشىق كىتابلىرى ئالدىم. ئۇندىن كېيىن ئۆزۈم سون ئائىلە، يەنى سون سىغىناق ئائىلە، پروفېسسور دوكتور نەۋزات تارخاننىڭكى كىتابىنى سېتىۋالدىم. بۇنى سىلەرگە تەۋسىيە قىلىمەن. مەن ئۆزۈم ئىمزامنى قويدۇردۇم. كىتابنى بىر كۆرسىتىپ قوي. يەنى سون سىغىناق ئائىلە، پروفېسسور دوكتور نەۋزات تارخاننىڭكى نەسىل يايىنلىرىدىن چىقتى بۇ كىتاب. ئۇنىڭدىن كېيىن يەنە مېھرى بەش توغراق دەپ ئايالىمغا ھەدىيە شەكلىدە ئالدىم بۇ كىتابنى. كىتابنىڭكى مەۋزۇسىدىنمۇ كۆرۈۋالغىلى بولىدۇكى، بۇ بەك مۇھىم كىتابتىن بىرسى. نەۋزات تارخان ئەپەندىمنى ھەممىڭلار ئوبدان بىلىسىلەر، كىتابلىرىنى ئوقۇغانلار. بۇ ئادەم پروفېسسور، دوكتور. بۇنىڭ يازغان نۇرغۇن ئەسەرلىرى بار. بولۇپمۇ پسىخولوگىيەگە ئائىت نۇرغۇن كىتابلىرى بار. ئۆزىنىڭكى، مەسىلەن، ئاستەر دەپ بىر دەرنەكنىڭكى، ئادالەتنى يېيىش جەمئىيىتى دەپ بىر جەمئىيەت بار. شۇ جەمئىيەتنىڭكى باشلىقى بۇ ئادەم، ئاستەر. مەن شۇنىڭكى ئەزاسى، شۇ جەمئىيەتنىڭ ئەزاسى. تۈنۈگۈن سالام بەرگەچ بۇ كىتابنى ئالدىم، ئايالىمغا سوۋغا قىلىش ئۈچۈن. ئىككى بالامنى ئەگەشتۈرۈپ بارغان. ھاياتىم ئەمدى مۇشۇنداق ئۆتىدۇ ئەمدى بۇ ئىستانبۇلدا، باشقىچە بىر ئامال يوق. شۇڭا تۈركىيەدە ياشاۋاتقان قېرىنداشلىرىمىز، تۈركىيەنىڭكى، دۇنيانىڭ نەدە ياشىغان بولساق، شۇ يەردە مۇشۇنداق خەلقئارا كۆرگەزمىلەر دېگەندەك، مۇشۇنداق پائالىيەتلەر بولىدۇ، خەلقئاراچۇ ياكى بولمىسا يەرلىك پائالىيەتلەر بولىدۇ. ئاشۇ نەرسىلەرنى ئوبدان كۆرۈپ، ھەپتە ئاخىرىدىكى كۈنلىرىمىزنى مەنىلىك ئۆتكۈزۈشكە تىرىشساق بولىدۇ. بۈگۈنكى دەرسىمىزنى باشلىۋالايلى. بۈگۈنكى دەرسىمىز ئەبەسە سۈرىسى ئىكەن. بۇ ئەبەسە سۈرىسىنىڭكى مەزمۇنىنىمۇ بەك جىق ئەمەسكەن. بۇنى تۈگىتىپ، ئۇنىڭدىن كېيىن ئىنشائاللا بىز نېمە توغرۇلۇق، سۈرە فاتىھەنىڭكى ئۈچىنچى بۆلۈمىنى بىرگە ئۆگىنىپ ئۆتىمىز. ئەبەسە سۈرىسى، قېرىنداشلار. بۇ سۈرە بىرىنچى ئايەتتىكى تەرىنى تۈردى مەنىسىنى ئىپادىلەيدىغان ئەبەسە پېئىلى بىلەن ئاتالغان. يېنىغا ئەمە كەلگەنلىكى ئۈچۈن تەرىنى تۈردى ۋە يۈزىنى ئۆرۈۋالدى. بۇ ئايەتتىكى تەرىنى تۈرگەن ۋە يۈزىنى ئۆرۈۋالغان كىم دېگەن سوئالغا رىۋايەتتىن ئارىلاشتۇرمىغان ئاساستا، پەقەت ئايەتنىڭ ئۆزىگە ئاساسلىنىپ تۇرۇپ جاۋاب بەرسەك، مۇنداق ئىككى تۈرلۈك ئېھتىماللىق مەۋجۇت. بۇ توغرۇلۇق بەك جىق گەپمۇ چىقىۋەتتى، تۈركىيەدە ياشىغانلار بىلىسىلەر قىچىم. سەل نازۇك مەسىلە، دىققەت بىلەن ئاڭلىساق. بىرىنچى ئېھتىماللىق، تەرىنى تۈرگەن كىشى رەسۇلۇللاھتۇر. ئۇ مەككە مۇشرىكلىرىنىڭ چوڭلىرىدىن بىرسى ۋەلىد بىن مۇغىرە ياكى ئۇبەي بىن خەلەفكە دەۋەت قىلىۋاتقاندا، ئىبن ئۇممى مەكتۇم كېلىپ، رەسۇلۇللاھتىن ئۆزىگە نەسىھەت، دەۋەت قىلىشنى سورايدۇ. شۇنىڭ بىلەن بۇنىڭغا ئىچى پۇشۇپ تەرىنى تۈرگەن ۋە يۈزىنى ئۆرۈۋالغان. ئىككىنچى ئېھتىماللىق، ئۇ تەرىنى تۈرگۈچى مەككىلىك مۇشرىكلارنىڭ چوڭى بولۇپ، ئۇ كىشى رەسۇلۇللاھ بىلەن مۇنازىرىلىشىۋاتقاندا، دىن ئۆگەنمەكچى بولۇپ، رەسۇلۇللاھنىڭ يېنىغا پېقىر بىر مۆمىن بولغان ئەما ئابدۇل ئىبن ئۇممى مەكتۇم كەلگەن. شۇنىڭ بىلەن كىبرى سەۋەبىدىن ئۆزىنى يوقسۇل بىر كىشى بىلەن تەڭ تۇتۇشنى خالىمىغان ئۇ مۇشرىكنىڭ بۇ ئەھۋالغا ئىچى پۇشۇپ، ئۇ يەردىن ئايرىلغان. يەنى پېقىر بىر ئىنساننى قانداق خور كۆرىدىغانلىقىنى كۆرسەڭ بولىدۇ. ئۇ مۇشرىكنىڭ بۇ ئەھۋالغا ئىچى پۇشۇپ، ئۇ يەردىن ئايرىلغان. ئۇ مۇشرىك كىشى ئۈچۈن ئېلىپ ئېيتقاندا، بۇ مۆمىن كىشى ئۇنىڭغا نىسبەتەن بىر مالا ئىدى. جاھىلىيەت مەنتىقىسى نەزەردە تۇتۇلغاندا، بىر كاتتا كىشىنىڭ ئادەتتىكى بىر كىشى بىلەن تەڭ ئورۇندا بولۇشى قوبۇل قىلغىلى بولمايدىغان بىر ئىش ئىدى. شۇڭا ئۇ مۇشرىكمۇ بۇنى قوبۇل قىلمىدى ۋە تەرىنى تۈرۈپ ئۇ يەردىن ئايرىلدى. يەنى بۇ جاھىلىيەت ھازىرمۇ سۈرۈۋاتىدۇ دېگەن گەپتە. ھازىرمۇ شۇنداق ئادەملەر جىققۇ، پۇلى بار، پۇلى يوقنى ياراتمايدىغان، بىر يەردە ئولتۇرمايدىغان. بۇرۇنقى ئەمدى پۇلى بارلار جىننى ئاران ئاقاشقانتى، پۇلى يوقلار 90 نەچچە پىرسەنت پۇلى يوق، كەمبەغەل، پۈتۈن دۇنيادا پرولېتارىياتلار بىرلىشىپ، پومېشچىكلارنى ئۆلتۈرىمىز دەپ، ئۇلارنىڭ جېنىغا ۋاي قىلغان. ئۇ چاغدا شۇنداق بىر ئىش بولغان. ئەمدى ھازىر ئەمدى يەنە شۇ، ئەمدى پۇلى بارلارنىڭ گېپى ئوڭ، پۇلى يوقنىڭ گېپى توڭ بىر ھالەتكە كەپ قالدى بۇ دۇنياچۇ. شۇڭا بۇ ھەقىقەت ئەمەس، بۇ جاھىلىيەتنىڭكى بىر نېمىسى ئىكەن-دە، ئۇ. جاھىلىيەتتىمۇ شۇنداق ئىكەنتۇق، ھازىرمۇ ئەمدى شۇنداق ئەھۋاللار بار ئەمدىچۇ. دېمەك، جاھىلىيەتتىكى مۇشرىك ئېتىقاد، ئاشۇنداق ئىشنى قىلغان ئادەم بولسا، شۇنىڭ ھەرىكىتىدە ئىپادىلەندى دېگەن گەپ. سۈرىنىڭ تېكىستىنى نەزەردە تۇتساق، بۇ ئىككى ئېھتىماللىق ئىچىدە بۇرۇنقى ئەنئەنىۋى چۈشەنچىدە ئاساسىي ئورۇندا تۇرىدىغان بىرىنچى ئېھتىماللىق ئەمەس، ئەكسىچە ئىككىنچى ئېھتىماللىق توغرا. سۈرە تېكىستىگە ئاساسلانغاندا ۋاقتىمىزدا بۇنىڭ مۇنداق ئىككى دەلىلى بار. ما جۈببىلى ئەھمەدما، مۇستافا ئىسلام ئوغلىغا شۇ بەتنامە چاپلاپ، بۇرۇنقى تەرجىمىسىدە شۇ بىرىنچى نېمىنى ئاساس قىلغاندا ئۇ ئادەم. كېيىن، ئىككىنچىسىنى، توغرا ئىكەنلىكىنى ھېس قىلىپ، ئۆزگەرتكەن ئۇنىچۇ. بۇ بۇرۇنقى باسمىدىكى تەپسىرنى ئېلىپ، ئۇ ئادەمگە تېلېۋىزوردا ھۇجۇم قىلىدۇ، پىتنە چاپلايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق دېدى دەپچۇ. لېكىن ئۆزگەرتكەن ئەمدى. ئادەمنىڭ بىلىمى ئاشقانسېرى بۇ ھايات ئۆگىنىش دەۋرى بۇچۇ. ئۇنىڭدىن كېيىن بەزى چۈشەنچىلەر ئۆزگىرىدۇ ئەمدىچۇ. ئۆزگىرىپ توغرىسىنى تاپقان بولسا، بىز توغرىسىنى قوبۇل قىلساق بولىدۇ ئەمەسمۇ؟ ئىككىنچى، بىرىنچى، دەسلەپكى ئىككى ئايەتتە ئىشلىتىلگەن ئالماش بىلەن ئۈچىنچى ۋە تۆتىنچى ئايەتتە ئىشلىتىلگەن ئالماش ئارىسىدا ناھايىتى ئېنىق پەرق بار. بىرىنچى ۋە ئىككىنچى ئايەتتە ھۇۋە، ئۇ. ئۈچىنچى ۋە تۆتىنچى ئايەتتە ئېنىق ھالدا كە، سەن ئالمىشى ئىشلىتىلگەن. بۇ گىرامماتىكىلىق ئەرەب تىلىنىڭ بىر مەزمۇن بۇچۇ. ئالدىنقى ئىككى ئايەتتە تىلغا ئېلىنغان ئۇ بىلەن كېيىنكى ئىككى ھالەتتە ئىشلىتىلگەن سەن ئالمىشى ئوخشاش بىر كىشىنى كۆرسەتمىسە كېرەك. بولۇپمۇ ئاللاھ تىلغا ئېلىنغاندا، گەرچە ئالماشلار ئوخشاش بۆلەك ئىچىدە ئالمىشىپ كەلسىمۇ، لېكىن بۇ ئارقىلىق ئاللاھنى ھېچقانداق بىر ئالماش بىلەن ئىپادىلىگىلى بولمايدىغانلىقىنى ۋە ئىنسان زېھنىدىكى شەخسكە ئايلاندۇرۇشنىڭ ھەر خىل شەكىلدىن خالىي ئىكەنلىكىدىن ئىبارەت چۈشەنچىنى ئىنسان ئېڭىدا تۇرغۇزۇش مەقسەت قىلىنماقتا. بۇنىڭدىن باشقا، كىشىلەر ئۈچۈن ئىشلىتىلگەن ئالماشلاردىكى ئالمىشىش خىتاب قىلىنغۇچىنىڭمۇ ئالماشقانلىقى مەنىسىنى بىلدۈرىدۇ. بۇ سۈرىدىكى ئالدىنقى تۆت ئايەتتىمۇ ئالماشلار ئۆزگەرگەن. ئالدىنقى ئىككى ئايەتتە ئىشلىتىلگەن ئۇ ئالمىشى بىلەن تەرىنى تۈرۈپ يۈزىنى ئۆرۈۋالغان كىشىنى كۆرسەتمەكتە. ئۇ شەخس مۇشرىك ئاقساقاللىرىدىن بىرسى. داۋامىدىكى 3 ۋە 4-ئايەتتىكى سەن ئالمىشى رەسۇلۇللانى كۆرسەتمەكتە. رەسۇلۇللا بۇ ئايەتلەردە تەرىنى تۈرۈپ يۈز ئۆرۈۋېلىشقا سەۋەبچى بولغان ئەمانىڭ بىئەپ ۋاقىتتا يېنىغا كېلىشىدىن ئانچە خۇرسەن بولمىغان. شۇ سەۋەبتىن ئاللا رەسۇلۇللاھقا كايىغان دەيدۇ. ئاڭلىدىڭلارمۇ؟ ئاللا رەسۇلۇللاھقا كايىغان دەيدۇ. ئىككىنچى، ئەبەسە، يەنى تەرىنى تۈردى ۋە تەۋەللا، يۈزىنى ئۆرۈپ يىراقلاشتى پېئلى قۇرئاندا پەقەت ئىككى يەردە بىرلىكتە كەلمەكتە. بىرىنچىسى بۇ سۈرىدە، ئىككىنچىسى مۇددەسسىر سۈرىسى 23، 24-ئايەتتە. نازىل بولۇش سەۋەبلىرىگە قارىغان ۋاقتىمىزدا ئىككى ۋەقەدە ئوخشاش ئىككى ئىسىمنى كۆرىمىز. يەنى مۇغىرە بىن شۇبە ياكى ئۇبەي بىن خەلەف. بۇ سەۋەبتىن قۇرئاندا پەقەت ئىككى يەردە بىللە ئىشلىتىلگەن بۇ پېئىللارنى ئەسبابى نۇزۇل، نازىل بولۇش سەۋەبىدە بايان قىلىنغان ئىگە شەخس ئوخشاش بىر كىشىنى كۆرسەتمەكتە. بۇ سۈرىنىڭ ئىسمى بولغان ئەبەسە، تەرىنى تۈردى، پېئلىنىڭ ئىگىسى رەسۇلۇللا ئەمەس. ئەكسىچە، شۇ مەزگىلدىكى مەككىلىك مۇشرىكلارنىڭ كاتتىباشلىرىدىن بولغان ئىككى كىشىدىن بىرسى بولسا كېرەك. سۈرە مەككىدە نازىل بولغان. ئەمدى بۇ ئەبەسەنىڭكى ئىسمى توغرۇلۇق سۆزلىنىپ، ئەمدى ھازىر ئەمدى سۈرىنىڭ نازىل بولۇش نېمىسى. نەدە نازىل بولغان بۇ سۈرە دېمەكچى ئەمدى. يەنى بىر ئادەم گەپنى قىلسا، نەدە قىلغانتى؟ شۇ مۇھىم گەپ. سۈرە مەككىدە نازىل بولغان. سۈرىنىڭ ئالدىنقى بۆلىكىدە باش قەھرىمانى ئەما بىن ئىبن ئۇممى مەكتۇم بولغان ۋەقە بىزگە سۈرىنىڭ نازىل بولۇش ۋاقتى ھەققىدە يىپ ئۇچى بېرىدۇ. بۇنىڭغا ئاساسلانغاندا، رەسۇلۇللا مۇشرىكلارنىڭ كاتتىلىرىنى دەۋەت قىلىش ئۈچۈن بىر يەردە جەم بولغان. بارلىق نازىل بولۇش تەرتىپلىرىدە نەجم سۈرىسىنىڭ ئارقىسىغا تىزىلغان بولۇپ، مەككىلىك مۇشرىكلار بىلەن مۇناسىۋەتلىك ئۈزۈلۈش ھارپىسىدا نازىل بولغان بولسا كېرەك. چۈنكى نەجم سۈرىسى نازىل بولۇپ ئۇزۇن ئۆتمەستىن مۇشرىكلار بىلەن بولغان بارلىق دىيالوگلار توختىغان. بۇلارغا ئاساسلانغاندا، ئەبەسە سۈرىسى شەخسلەر نىشان قىلىنغان دەۋەت بىلەن ھەبەشىستانغا ھىجرەتنىڭ باشلىنىش ئارىسىدىكى بىر مەزگىلدە، يەنى دەۋەتنىڭ 4-يىلىدا نازىل بولغان بولسا كېرەك. بۇ نازىل بولۇش ۋاقتى، يېرى توغرۇلۇق بىر مۇلاھىزە ئىكەن. سۈرە ئالدىنقى بۆلىكىدە ۋاسىتىلىق، قالغان بۆلىكىدە بىۋاسىتە ھالدا ئىنسانلارغا ئەل ئىنسان خىتاب قىلىدۇ. ئىگىسىنىڭ كىم ئىكەنلىكى نامەلۇم بولغان دەسلەپكى ئىككى ئايەتنى نەزەرگە ئالمىساق، سۈرە رەسۇلۇللاھنى ئاگاھلاندۇرغان بىر تىل بىلەن باشلىنىدۇ. ئەئۇزۇبىللاھى مىنەششەيتانىررەجىم. بىسمىللاھىررەھمانىررەھىم. وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى. أما من استغنى فأنت له تصدى. وما عليك ألا يزكى. وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى. صدق الله العظيم. ئى نەبى، ساڭا كەلسەك، ئۇ مۇشرىكلارنىڭ گۇناھلىرىدىن پاكلىنىش ئېھتىمالىنىڭ بارلىقىنى ياكى نەسىھەتنىڭ ئۇنىڭغا پايدىلىق بولىدىغانلىقىنى سەن نەدىن بىلىسەن؟ ئۆزىنى ئىماندىن بىھاجەت ھېسابلايدىغان ئادەمگە كەلسەك، سەن پۈتۈن ۋۇجۇدۇڭ بىلەن ئۇنىڭغا يۈزلىنىسەن، كۆڭۈل بۆلىسەن. ئۇ كۇپۇردىن، گۇناھلاردىن پاكلانمىسا، بۇنىڭغا سەن جاۋابكار ئەمەس. ئەمما ساڭا ئىشتىياق بىلەن كەلگەن كىشى ھەقىقەتەن ئاللاھتىن ئەيمىنىدۇ، ئۇنى ھۆرمەتلەيدۇ. سەن ئۇنىڭغا قارىماي قويىسەن. دېمەك، بىزنىڭكى تەبلىغ، يەنى دەۋەت پائالىيىتىمىزدە ئاسان كۆرۈلىدىغان خاتالىقلاردىن بىرسى بۇ. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئاتايىتەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاممۇ بۇ خاتالىقنى ئۆتكۈزگەن بولۇشى مۇمكىن. شۇڭا ئاتايىتەن ئۇنىڭغا بىر جېكىلەپتۇ بۇنىچۇ. شۇڭا بىز ئادەم مۇسۇلمان بولسا ياكى بولمىسا مايكل جېكسون مۇسۇلمان بولسا، بۇش مۇسۇلمان بولسا ياكى بولمىسا شىنزو ئابې مۇسۇلمان بولسا، ياپونلار ھەممىسى مۇسۇلمان بولۇپ كېتىپتۇ ياكى بولمىسا بەك ياخشى بولۇپتۇ. ئۇنداق گەپ يوق. مۇسۇلمان بولسا ئۆزىگە. ئۆزىگە مۇسۇلمان بولىدۇ، بىزگە ئەمەس، شۇنداقمۇ؟ يا باشقىلارغا ئەمەس. ئۆزىنى شۇ جەھەننەمنىڭ ئوتىدىن ساقلاش ئۈچۈن، تېخىمۇ ياخشى، تېخىمۇ سۈپەتلىك بىر تۇرمۇش كەچۈرۈش ئۈچۈن، تېخىمۇ ياخشى بىر خىزمەت قىلىش ئۈچۈن ئىنسانىيەتكە مۇسۇلمان بولسا ئۆزىگە پايدا. شۇڭا ئەمدى ترامپ مۇسۇلمان بولامدۇ، ئۇنىڭ ئىسمى تۇرۇپمىدى، ياكى بولمىسا داۋۇت تۇرۇپمىدى ياكى دېگەندەك ئۇ گەپلەر بىزگە نىسبەتەن ئانچە بەك ياخشى گەپلەر ئەمەس. بىز ھەر بىر ئىنساننى پوتېنسىيال مۇسۇلمان، يەنى پۈتكۈل ئىنسان، ئاللا ياراتقان پۈتكۈل ئىنساننى بىز پوتېنسىيال مۇسۇلمان، يەنى مۇسۇلمان بولۇش ئېھتىماللىقى بار بولغان ئىنسان دەپ قارايمىز. شۇڭلاشقا بىز دەۋىتىمىزدە، يەنى بۇ يەردە ئۆزى كەلگەن ئادەمگە بەر دەۋاتىدۇ. كەلمىگەن ئادەمگە ئارقىسىدىن قوغلاپ بېرىپ، ۋاي، بۇنى ئاڭلاپ قويسىڭىز بوپتىكەن، تىڭشاپ قويسىڭىز بوپتىكەن دەيدىغان گەپ ئەمەس بۇ. ئاللانىڭ گېپى بۇ. كىم ھىدايەتكە قاپىسىنى ئاچماقچى بولسا، كىمنىڭكى قاچىسىنى مۇنداق تەڭلا ئەكەلگەن بولسا، مەن سۇ ئىچەي دەپ، چاي ئىچەي دەپ، ئۇنىڭغا زەپەدەملەنگەن چاينى ياكى خوتەننىڭ دارى چېيىنى بولامدۇ، قايسىنى خالىسا شۇ چاينى بېرىمىز ئەمدىچۇ. شۇنى ئىچسە ئەمدى ئۇنىڭدىن كېيىن بىر ئۇسۇل قانىدۇ ئۇنىڭكى. بولمىسا، پىيالىنىڭ قوڭىنى تەڭلەپ تۇرۇۋالغان ئادەمنى مۇنداق كۆزنى يۇمۇپچۇ، ئۇ ئادەمگە بىر نەرسە بەرگىلى بولمايدۇ. بەرسەكمۇ كاللىغا چۈشمەيدۇ ئۇچۇ. ۋاقتىمىزنى ئىسراپ قىلغاندىن باشقا بىر ئىش ئەمەس. بۇ ئاگاھلاندۇرۇش مەسئۇلىيەت ئەخلاقى ۋە مۇئامىلە قىلىش ئەخلاقى ئارىسىدىكى ساقلىنىشى كېرەك بولغان مۇۋازىنەتنى نەزەردە تۇتماقتا. مۇۋازىنەت، يەنى تەڭپۇڭلۇق. تەڭشىۋېلىش، تەڭشەك دېگەن گەپچۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئىجتىمائىي جەمئىيەتتە مېيىپلارغا ئېتىبار بېرىشتىن ئىبارەت بىر گۈزەل ئەخلاقنى ئىما قىلماقتا. قاراڭلار. شۇنىڭ بىلەن بىرگە، ئىجتىمائىي جەمئىيەتتە مېيىپلارغا ئېتىبار بېرىشتىن ئىبارەت بىر گۈزەل ئەخلاقنى ئىما قىلماقتا. ھەم يەنە كۆردۇك، ھېلىقى ئەمالارنىڭكى ماڭىدىغان يولىغا ئوتتۇرىسىغا بىر دانە ئىستولبىنى تىكلەپ، ئاشۇ يەرگە ئىستولبا قۇرۇۋاپتۇ. خەققە يورۇق كۆرسۇن يولدا دەپچۇ. ئەما ئادەم ماڭمىسا كۈندۈزى يولدىچۇ، ئاخشىمى ئەمدى يورۇق بولغاننىڭ نېمە پايدىسى ئەمدىچۇ؟ ئەما ئادەم كەلسە ئۈسسۈيدۇ-دە يەرگە. ئاندىن كېيىن خەقنىڭكى ماشىنىسى ئەمالارنىڭ يولىنى توسۇۋالغان، ئۇ ئادەم ئۆتەلمىگەن، تېلېۋىزوردا ئاتايىتىن ئاشۇ توغرىلىق ئېلان چىقارغان. بۇ ئېلاننى كۆرسە ياۋروپالىقلار، باشقا غەربلىكى تەرەققىي قىلغان دۆلەتتىكى ئىنسانلار نېمە دەيدۇ؟ كۆردۈڭلارمۇ تۈركلەر مۇشۇ مېنى؟ ھە، مۇشۇ دەيدۇ. مۇسۇلمان قىلمايدىغان ئىش ئەمدى بۇچۇ. ئەمدى بىر گاۋۇر كۆرسە، ئەمدى مۇشۇمۇ ئەخلاقمۇ، مۇشۇمۇ بىر ئىنسانىيلىقمۇ دەيدۇ-دە ئەمدىچۇ. شۇڭا ئەمالارغا نىسبەتەن ھېلىقى بىز ۋاي قارىغۇ ياكىچۇ، ۋاي يەكچەشمە، ئۇ بۇ دەپچۇ، خەقنى ھېلىقى تىللايدىغان مۇنداق ئىشلارنى قىلساق بولمايدۇ. تۈركلەردىمۇ ھازىر مەسىلەن، ئەنگەللىلەر دەپچۇ، ئۆزۈرلۈلەر ياكى ئەنگەللىلەر دەۋاتىدۇ. بەزىلەر ئۆزەل كىشىلەر، ئالاھىدە كىشى، ئىنسانلار دەيلى بۇنى دەپچۇ، ئۆزەللەر دەپچۇ، ئاشۇنى دەپ چاقىرىشنى نېمە قىلىۋاتىدۇ ئەمدىچۇ. مەن قاراپ بېقىڭلار، ئۈممى مەكتۇم توغرۇلۇق ئاتايىتىن ئايەت چۈشتى ئەمەسمۇ؟ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ نەزىرىدە ئۇ ئىنسان، ئىنساننىڭكى بايلىقى ياكى بولمىسا مەرتىۋىسى ئەمەس، ئۇ ئادەمنىڭ قۇرئانغا، ئاللانىڭ ئايىتىگە، ئاللانىڭ رىسالىتىگە قانچىلىك ئۆنەم بەرگەنلىكى، قانچىلىك مۇھىم دەپ قارىغانلىقى شۇنىڭ ئۈچۈن. ئاشۇنىڭلىق بىلەن ئۇنىڭدىن كېيىن ئەرشتىن، ئاللاھتىن ئۇ ئايەت چۈشتى مېنىچۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەتتا ئانداق قىلما سەن دەپچۇ، دېدى بۇ يەردىچۇ. دېمەككى، بۇ ئايەتلەر بىكار-بىكارغا نازىل بولمايدۇ. بۇ ئايەتلەر ئاشۇ يەردىكى بىر مەسىلىنى، بىر پروبلېمنى ھەل قىلىش ئۈچۈن، چاتاقنى ھەل قىلىش ئۈچۈن نازىل بولىدۇ. بۇ ھايات، شۇڭا 23 يىللىق نۇبۇۋۋەت سۈرەجى دەيدۇ. پەيغەمبەرلىك ھاياتى 23 يىل ئەمدى شۇ. شۇ جەرياندا بىز ئەمدى مۇشۇنى ياشىنىپ ئۆگىنەلىسەك، نازىل بولۇش تەرتىپىگە ئاساسەن، بىزنىڭمۇ ھاياتىمىزدا 23 يىل كەتمىسە، بىر قانچە يىل كېتەر ئەمدىچۇ. مۇنداق ماڭساق، مۇشۇ ئۇسۇلنى ئىگىلىۋالساق، بىزمۇ ئىنشائاللا، قولىمىزدىكى مەيلى ئۆزبەكچە مەيلى ياكى بولمىسا تۈركچە بولسۇن، مەيلى ئۇيغۇرچە بولسۇن، مۇھەممەد سالىھ داموللامنىڭ بولسۇن، ئاشۇ نۇزۇل تەرتىپ بويىچە بىر ئوقۇپ چىقىپ باقىلى، ھاياتىمىز قانداق بولىدىكىن. مەن شۇنداق ۋەدە بېرىمەنكى، مەن مۇشۇ كەمگىچە ماڭا پايدا قىلىۋاتقان نەرسە نېمە دېسە، مەن ئالىي مەكتەپنى پۈتتۈرۈشتىن بۇرۇنقى يېرىم يىلنىڭ ئىچىدە ئوقۇۋالغان ئۈچ قېتىم ئوقۇغان قۇرئان. ئۇنىڭدىن كېيىن بىر سەككىز بابتەك، سەككىز جۈزدەك نېمە قىلدىم؟ 8 پارىدەك ئىنگلىزچە، ئۇيغۇرچە، ئەرەبچە، خەنزۇچىسىنى قويۇپ تۇرۇپ، قاتار تىزىپ تۇرۇپچۇ. ئۇنىڭدىن كېيىن ئۇلارنى ئوقۇدۇم، سەككىز جۈز. ئوخشىمايدۇ، تۈركچە، ئۇيغۇرچە بىلەن خەنزۇچىنى ئوقۇسىڭىز، مەنا جەھەتتىنچۇ، ھېلىقى سىز ئۆزىڭىز ئالغان مەنامۇچۇ، ئۆزىڭىزنىڭ ھاياتىغا قوشقان نېمە ئوخشىمايدۇ ئەمدىچۇ. شۇڭا ھېلىقى ھەم تەرجىمىدە مەلۇم پەرقلەر بار. بىز تېخىمۇ ياخشى ئوقۇشىمىز، تېخىمۇ كۆپرەك نەرسىلەرنى كۆرۈشىمىز كېرەك. شۇڭا يەتتە تىللىق قۇرئان كەرىمنى چىقىرىشىمىزگە سەۋەبمۇ باشقا ئەمەس. ئۇيغۇرچە مۇھەممەد سالىھ مانداق تەرجىمە قىپتۇ، ئەسلى ماۋۇكەن، ئىنگلىزچە مانداق قىپتۇ، ماجيەننىڭ خەنزۇچىسى ماۋۇكەن، ياپوننىڭكى ئۆمەر مىتانىڭ ماۋۇكەن. دەپ مانا كۆرۈپ بېقىڭلار. دەپ بىر قارىسا باشقا خەقنى كۆرەلەيدۇ ئۇنىڭ ئۈچۈن. بىر نەرسە، بىر ھېچ بولمىسا بىر ئايەتنى خەق ئۆگەنگەن بولىدۇ. ھېچ بولمىسا ئۆگەنگەن تىلىمىزنى پىششىقلاۋالغان بولىمىز. يەنى ئاگاھلاندۇرۇش ئىكەن بۇ ئاللاھتىنچۇ. مەسئۇلىيەت ئەخلاقى، مۇئامىلە قىلىش ئەخلاقى ئارىسىدىكى ساقلىنىش كېرەك بولغان مۇۋازىنەتنى نەزەردە تۇتماقتا. شۇنىڭ بىلەن بىرگە، ئىجتىمائىي جەمئىيەتتە مېيىپلارغا ئېتىبار بېرىشتىن ئىبارەت بىر گۈزەل ئەخلاقنى ئىما قىلماقتا. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بۇ ئۈممى مەكتۇم ئۈچۈن قانداق ھۆرمەت قىلىدىغانلىقىنى سىلەر دەرسلەرنى ئاڭلىساڭلار، سىيەرلەرنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھاياتىنى، ئۇندىن باشقا ساھابىلەرنىڭ ھاياتىنى ئاڭلىساڭلار، ئوقۇساڭلار، بەلكىم ئۇ يەردە كۆرەلەيسىلەر. مەزكۇر سۈرىنىڭ ئالدىنقى بۆلىكىدە ئىجتىمائىي ئورۇننىڭ كىشىنىڭ قىممىتىنى بەلگىلەيدىغان ئامىل ئەمەسلىكى تەكىتلەنگەن. بىز ھاياتىمىز شۇنىڭغا پىدا قىلىدۇ، مەسىلەنچۇ. ئىجتىمائىي ئورنىمىز قانچە يۇقىرى بولسا، مەرتىۋىمىز قانچە يۇقىرى بولسا، بىز شۇنچە كۆپ ئىشنى قىلالايمىز، ياخشىلىقنى قىلالايمىز دەپچۇ. بۇ ھەقىقەتەن ھۈمەزە ۋە ھۇجۇرات سۈرىلىرىدىمۇ تەكىتلىنىدۇ. بۇ نۇقتىدا رەسۇلۇللانى ئاگاھلاندۇرغان ئايەتلەرمۇ سۈرىنىڭ ئالدىنقى بۆلىكى بىلەنلا چەكلىنىپ قالمايدۇ. تەۋبە سۈرىسى 43-ئايىتىدە بىۋاسىتە ھالدا، نىسا سۈرىسى 105، 106، 107-ئايەتلىرىدە ۋاسىتىلىق ھالدا رەسۇلۇللا ئاگاھلاندۇرۇلغان ئىدى. سۈرىنىڭ ئىككىنچى بۆلىكىدە سۈرە سۆز ئىنسانغا قارىتىلىدۇ. چۈنكى سۆزلەر تاجى ۋەھىيدۇر. چۈنكى سۆزلەرنىڭ تاجى ۋەھىيدۇر. ئۇنىڭ نىشانى ئىنسان. يەنى 11-ئايەتتىن 16-ئايەتكىچە بولغان ئارىلىق. دۇنيا ھاياتىنىڭ مەركىزىدە ئىنسان ئورۇن ئالماقتا. 17-ئايەتتىن 24-ئايەتكىچە. يەنى سۈرەنىڭ ئىككىنچى بۆلىكىدە دەيدۇ، سۆز ئىنسانغا قارىتىلىدۇ، چۈنكى سۆزلەر تاجى ۋەھىيدۇر، ئۇنىڭ نىشانى ئىنسان. ئىنساننى ئۇلۇغلاش ئۈچۈن ئاللاچۇ. دۇنيا ھاياتىنىڭ مەركىزىدە ئىنسان ئورۇن ئالماقتا دەيدۇ. ھەممە نەرسە ئىنسان ئۈچۈن. بۇ دۇنيانى مەن سەن ئۈچۈن ياراتتىم، ئەي ئىنسان دەيدۇ. شۇنداقمۇ؟ سۈرىنىڭ رەسۇلۇللاھنى ئاگاھلاندۇرغان بۆلىكىنىڭمۇ مەقسىتىنى ئۆز ئىچىگە ئالغان ئايەت بۇ بۆلەكتە تىلغا ئېلىنماقتا. كلا لما يقض ما أمره. صدق الله العظيم. ھېچقانداق بىر ئىنسان ئۇنىڭ، ئاللاھنىڭ ئەمرىنى تولۇق ئادا قىلالمىغان. ھېچقانداق بىر ئىنسان. ئىنساننى بىر جۈملىدە چۈشەندۈرگەن بالاغەت ۋە پاساھەت ئۆرنىكى بولغان بۇ ئايەت بەندە نۇقسانسىز بولمايدۇ. ئۇنىڭ قۇرئانىي ئىپادىسىدۇر. ما گەپ بەك مۇھىم گەپكەن. بىز ئۇيغۇرلارلا ئەمەس، ھەر قانداق بىر ئىنسان، ھېلىقى ئىنسان ئەمەس، پەرىشتىنى تەلەپ قىلىدۇچۇ، ئۆزىگە رەھبەرلىك قىلىدىغانغا. ھېچقانداق بىر نۇقسانى بولماسلىقى كېرەك ئۇ ئادەمچۇ. ئۇ ئادەم نۇقسانسىز ئىنسان بولۇشى كېرەك. ھېچقانداق گۇناھى بولماسلىقى كېرەككى، بىز ئۇنىڭغا، ھېچقانداق ئادىشىپ كەتمىسۇن، بىز ئۇنىڭغا ئەگىشىلى دەيدۇچۇ. بۇنداق ئىنسان بارمۇ دۇنيادا؟ يوق. ئۇنداق ئىنسان يوق. ئەي، قۇرئانى كەرىم بىكار-بىكار كەلمىگەن. پەيغەمبەرلەرمۇ ھەتتا بەزى يەردە ئادىشىپ كەتكەن. ئۇنى پەيغەمبەرلەر يەنە ئاداشقان يەرنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يەنە ئۇنى تۈزەتكەن. شۇنداقمۇ يا؟ شۇڭا قۇرئانى كەرىممۇ، شۇنىڭلاشقا بۇرۇنقى كىتابلارنى ئۆزگەرتىۋەتكەچكە، كېيىن ئەگەشكەنلەر بۇ ئادىشىپ كەتكەن يولنى يەنە توغرىلاي دەپ، ئۇندىن كېيىن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئارقىلىق، ئەلچىسى ئارقىلىق بۇ قۇرئانى كەرىمنى يوللىغان. شۇڭا ئەمدى، بۇ يەردىمۇ ئوقۇساق، نۇرغۇن پەيغەمبەرلەرنىڭ بەزى خاتا ئىشلىگەنلىكى توغرۇلۇق بۇ مەلۇماتلارنى كۆرەلەيمىز. بىزگە باشقىلار دېمىگەن بىلەن قۇرئاننىڭ ئۆزىدە بار دەيلى بۇنىچۇ. شۇڭا نۇقسانسىز ئىنسان ئىزدىمەيلى. ئۆزىڭىزمۇ نۇقسانسىز ئەمەس. شۇڭا سىز باشقىلارنى ئىزدەيسىزچۇ. ئەگەر نوچى بولسىڭىز، ئۆزىڭىز نۇقسانسىز بولۇپ بېقىڭ قېنى. باشقىلارنى ئىزدىمەڭ، ئۆزىڭىز بولۇڭ. ھېچقانداق بىر ئىنسان ئۇنىڭ ئاللاھنىڭ ئەمرىنى تولۇق ئادا قىلالمىغان ئىدى. كلا لما يقض ما أمره دېگەن گەپ. ئاخىرقى سۆزلەر قايتا تىرىلىشقا مۇناسىۋەتلىك بولۇپ، بولۇپمۇ ئەڭ يېقىن ئۇرۇق-تۇغقانلارنىڭمۇ بىر-بىرىدىن يۈز ئۆرۈيدىغان ھېساب كۈنى تەكرار ئەسلىتىپ ئۆتۈلگەن. بىسمىللاھىررەھمانىررەھىم. وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة. وجوه يومئذ عليها غبرة ترهقها قترة. صدق الله العظيم. ئۇ كۈن بەزى يۈزلەردە نۇر، تەبەسسۇم ۋە شاد-خۇراملىق يېغىپ تۇرىدۇ. بەزى يۈزلەرنى چاڭ-توزاڭ بېسىپ كەتكەن، قارىداپ كەتكەن بولىدۇ. ئاللا ئىگەم، بىزنى ئۇ كۈنلەردىن ساقلىغىن. رەببىم، يۈزىمىزنى نۇرلۇق، ئۆزىمىزنى پاك، سۆزىمىزنى ھەق ئەيلىگىن. بىزنى يۇقىرىدا سۆزلەنگەن، يەنى ئۇ كۈندە بەزى يۈزلەردىن نۇر، تەبەسسۇم ۋە شاد-خۇراملىق يېغىپ تۇرىدۇ. بەزى يۈزلەرنى چاڭ-توزاڭ بېسىپ كەتكەن، قارىداپ كەتكەن بولىدۇ. يەنى بىزنى ئۇ كۈندە بەزى يۈزلەردىن، ئاشۇ بەزى يۈزلەردىن بىز نېمە قىلغانساڭ، ئى ئاللا، يۈزلىرىمىزدىن نۇر، تەبەسسۇم، شاد-خۇراملىق يېغىپ تۇرسۇن. ئى ئاللا، ئاشۇنداق يىغىپ تۇرىدىغان ئەمەللەرنى بىزگە قىلدۇرغىن. بىز قىلايلى، شۇنى قىللى دەۋاتىمىز، ئى ئاللا. بەزى يۈزلەرنى چاڭ-توزاڭ بېسىپ كەتكەن، قارىداپ كەتكەن بولىدۇ. بىزنى ئاشۇنداق قارىداپ كەتكەن يۈزلەردىن بىزنى بولماسلىقىمىز ئۈچۈن بىزنى قورۇغىن. ئەي ئاللا، سەن بىزنى ئاشۇنداق يۈزلەردىن بول دەپ مۇشۇ قۇرئان كەرىمنى يوللاپ تۇرۇپتىكەنسەن، ئېۋەتىپتىكەنسەن. بىزنى شۇنى چۈشىنىدىغان، ئاشۇنىڭغا قارىتا ئەمەل قىلىدىغان كىشىلەردىن قىلغايسەن. بۈگۈنكى دەرسىمىز، قېرىنداشلار، مۇشۇ يەردە ئاياغلاشتى. سۈرە ئەبەسە، قالغان سۈرە فاتىھەنىڭكى ئۈچىنچى بۆلۈم، بىرازدىن كېيىن باشلايمىز. ھەممىڭلارنىڭكى كۈنىگە مەنالار، ھاياتىغا ئاڭلاملار دىلىيورۇز. گۈلخان تۈرەن قاردىشىمىزغا ۋە باراۋەر چالىشقان بارلىق ئاركىداشلارغا ئاللاھتىن بۇ كۈن، بۈگۈنىنى داھا دا گۈزەل، بەرىكەتلىك كەچۈرمەس ئۈچۈن ئاللاھتىن دىلىيورۇز. سىزلەرگە بەرىكەتلىك ئىشلار ۋەسىلىسى، بەرىكەتلىك ئىشلار دىلىيورۇز. مۇمكىنسە، پروفېسسور دوكتور ناۋزات تارخاننىڭ سون سىغىناق ئائىلە ئاتلىق بۇ ئەسىرىنى ئوقۇمانىزى تەۋسىيە ئېدىيورۇم. 191 سايفالىق بىر كىتاب. تۇياپ فۇئارىندا، نەسىل يايىنلىرىندا بولۇنۇيور. ئىنشائاللا، كىتابىن بەن بىر گۆستەرەيىم. ئوندىن سونرا دەرسىمىز بۇرادا تامام ئولمۇش ئولسۇن. كىتاب سون ئائىلە، سون سىغىناق ئائىلە، پروفېسسور دوكتور نەۋزات تەرخان، نەسىل يايىنلىرى 24-باسقى. ھەپىنىزگە ئىيى كۈنلەر دىلىيورۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.